السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگے مئے صحابی ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، شی نام ما شما سک باز اشکتا۔ یبرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو ہریرہ ڈیوٹی داں زکات مالانی سرا کہ ڈیوٹی بدار تو اودا۔ گڑا اے گوشی ما ڈیوٹی دارگا بیتگاں، یک مردمے اتکا۔ گڑا اے مالاں دزی کنگا بی و ابو ہریرہ شگی، ہاں بیا تو مال دزگا ئے۔ گڑا اے ہمدا پریاد کن، من بزگاں، اشی آئیں بگر بدار، اشی اناں مطلب باندا بر رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا تو ادا مال دزگا بیتگے۔ اے سک باز پریاد کن۔ گڑا ابو ہریرہ اشیا یلہ کن۔ گڑا دومی صبح کہ بی ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ واجہ دیوانا رو، گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جستے کن، گوشی ہاں، زکگی تی قیدی چون بیت؟ نبی صلی اللہ علیہ وسلم وحی بیتو، اے گپے زانت۔ شی یا رسول اللہ، ہو چو چو اتکگا، بلے آئیا گپڑے پریاد کتگا، ما یلہ دا۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم شی مرچی شپ پدا کے، مرچی شپ پدا کے۔ گڑا ابو ہریرہ شی مرچی ما گرانے گڑا۔ گڑا ابو ہریرہ ڈیوٹی سرا وتی ریڈی بی کہ اے بلے کہتے مرچی ما گرانے۔ گڑا کہتی دزی کنگا، ابو ہریرہ گپتی۔ ہاں، نی تو منی دستا اتکگے، نی من ترا گراں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا ترا ما باندا براں۔ شی پدا پریاد کن، انا ما بزگاں، منا یل دے، منی چوکے، منی اشے و منی آئیں، سک باز پریاد کن۔ گڑا ابو ہریرہ پدا اشیا یلہ کن۔ یلہ کنتے، پدا دومی صبح واجہ نبی صلی اللہ علیہ وسلم دیوانا رو، پدا رسول صلی اللہ علیہ وسلم ہمے گپا گوشی۔ شی ہاں بارے زکگی قیدی تی چون بی؟ شی یا رسول اللہ، اے ما گپت، پدا اشیا پریاد کو، بزگی کو وتارا ما یلہ کو۔ رسول صلی اللہ علیہ وسلم گوشی، اے پدا مرچی شپ کہتے۔ اللہ اکبر۔ گڑا اے شپا ڈیوٹی کنگا بی، ہمے مرد پدا کے دزی کنگا۔ گڑا اے برے ابو ہریرہ گپتی یلے نداں۔ پدا پریاد کنگا لگی، گوشی، نی من ترا یلہ ندیاں۔ گوشی، شر بیا، من ترا یک ہنچی چیزے سوج دیاں کہ تو اشیا شپا وانے و وپسے، تو اللہ سبحانہ تعالی تئی حفاظت کنت چہ جن و شیاطینن چے۔ آ چیز چی اے؟ گوشی، آ آیت الکرسی اے۔ سورہ بقرہ آیت الکرسی، ہمیں کہ ما شما زانن نے، اللہ لا الہ الا هو الحی القیوم، تا آخر تک۔ ہمشی سوج داں۔ شیشیا کہ تو وانے، اللہ سبحانہ تعالی ترا جستے جن و شیاطینن چے حفاظت کن شپا۔ یلے دنتے۔ دومی صبح بی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیوانا ابو ہریرہ کیت۔ گڑا ہمے قصیاں کاری، بیا رسول اللہ زکی واقعہ اے ڈول اے ڈول بیتا، اشیا منا چش چش گوشتا۔ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، تو زانے اے کے بیتا؟ گوشی، اے شیطان بیتا، اے شیطان بیتا اتکا۔ چونیا و اے دروگ بندے، بلے اشیا کہ آیت الکرسی والا گپ ترا گوشتگاں، اے گپ اشیا راستینا۔ و سبحان اللہ، ادا چہ مارا پدا ہمے شپ اذکار مارا ملتا گو کہ وہدے کہ یک مردمے شپ وپسی، ہما کہ آیت الکرسی وانی، شے باز فضائل استاں، اتکا یکے ہمشی کہ اللہ سبحانہ تعالی یہ حفاظت کا جن و شیاطینن چی۔ و اے ابو ہریرہ قصے، اور ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ہما صحابی کہ 5000، 6000 قریب روایت نبی صلی اللہ علیہ وسلم اشیا آرتگاں ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ۔ اور ابو ہریرہ نام چونیا ابو ہریرہ نہیں، آئیے لقب ابو ہریرہ۔ ابو ہریرہ معنی بزاں پشیانی پت، یعنی پشی آئیے سک وش بیتگاں۔ باز پشی آئی نزدیکا بیتگاں، آئی لوگا لہتے روایتا کہتے کہ گوشی ما ہچبر نیتا ابو ہریرہ کہ آئی نزدیکا یا کہ آئی کرا پشی مباں۔ ابو ہریرہ اصل نام عبدالرحمن بیتا۔ بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔